بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ اڄ جیڑھا ٹیکہ لیندے پئے ٻکری کوں، اے ہے ٹیکہ اپݨا الرجی دا، جینکوں آہدے ایورمیکٹن۔ ایں ٹیکے دے ٻہوں فائدے ہن، جیڑھے مال کوں الرجی ہووے، خارش ہووے، جینکوں اساں بلوچکی اچ آہدن گر ہووے مال کوں، یا بعض دوست آہدن جیویں مال کوں پاں تھیا پئے۔ اے بہترین ٹیکہ ہے، ایندے مزید فائدے تہاکوں ݙسینداں۔ اے زیادہ تر اوں جانور کوں فائدہ ݙیندے جیڑھا دوست آہدے مال موٹا نہیں تھیندا پیا، مال گرا تھیا پئے۔ اے نال نال ہوندے بیرونی کیڑے، بیرونی پیراسائٹ، چیچڑ، کالڑے جیویں ہوندن، انہیں کوں فائدہ ݙیندے۔ نال نال اے پیٹ دے کیڑے، جگر دے کیڑے جیویں ہوندن، سارے کوں ختم کر ݙیندے، مال موٹا تھیندے۔ ایندے نال مال دے چم تے چمک آ ویندے، جسم اچ چمک آ ویندے، مال خوبصورت بݨ ویندے۔ اے پیٹ دے کیڑے زیادہ تر نیماٹوڈز تھی ڳیا، ہیموکس تھی ڳیا، باقی جگر دے کیڑے جیں کوں فسچولا آہدے، فسچولوسس، زیادہ تر بھیݙ ٻکریاں کوں پیدا تھیندے۔ جگر دے کیڑیاں دی وجہ کولوں لیور فلوک ہک بیماری ہوندے، جینکوں آہدے ہیں گھوگ تھیا پئے مال کوں، کھاݙی دے تلے سوڄ آ ویندے، پاݨی بݨ ویندے، اوں بیماری کوں فائدہ ݙیندے۔ باقی اے انجیکشن تساں بھیݙ، ٻکری، ڳئوں، منجھ، اٹھ کوں وی لا سڳدے وے۔ کوشش کریسے کہیں ڈاکٹر دے ذریعے ٹیکہ لویسو جانور کوں، تاکہ تہاکوں زیادہ فائدہ تھی ونڄے، جانور کوں زیادہ فائدہ ملے۔ بعض اوقات غلط ٹیکہ نڳل نال اتوں روڑا بݨ ویندے جلد دے اتے، پچھے فائدہ گھٹ آندے۔ تو ایورمیکٹن لیسو ٹھڈے ٹائم کوں، سویر سویر دے ٹائم نال، یا لیسو ایکوں شام دے ٹائم، ایکوں ٹھڈا کر کے لیسو۔ جی دوستو، تہاکوں اگر ویڈیو چنڳا لڳے تو ویڈیو کوں لائک کریسو، نال محبتاں ونڈیسو، چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، تاکہ تہاکوں فائدہ تھی ونڄے۔ مزید انشاءاللہ ولا اساں ویڈیو بݨیندے رہسوں۔ ہک خیال کریسو، بعض اوقات لوگ ایورمیکٹن دے نال نال ڈیورمنگ ݙے چھوڑیندن، پیٹ دے کیڑیاں والا دوا، پچھے جانور دی طبیعت زیادہ خراب تھی ویندی۔ ایورمیکٹن آپ ہک ڈیورمر ہے، ایویں سمجھو ایندے نال پیٹ دے کیڑے ہی مر ویندن۔ ایکوں اپݨا نیلزان پلس نال دے کٹھے استعمال نہ کریسو، جانور کوں ڈائریا، بعض اوقات ریک لڳ ویندے۔ باقی ایندا ڈوز اتے لکھیا پیا ہوندے، وزن دے مطابق لاوݨا پوندے۔ زیادہ تر بھیݙ ٻکریاں کوں 1 تے 2 سی سی لڳدے، جیڑھے وݙے جانور ہن انہاں کوں 5، 6 سی سی۔ باقی ڈوز اتے لکھیا کھڑا ہوندے لیبل دے اتے، پڑھ گھنسو آپ۔ باقی جیڑھے مال کوں زیادہ خارش ہووے، اوندا ڈوز ریپیٹ کر سڳدے وے 15، 20 ݙیہاڑیں بعد۔ باقی ہݨ اجازت گھندے پئے، انشاءاللہ ولا ملسوں ہک ٻئے ویڈیو اچ۔ دعاواں اچ یاد رکھیسو۔ خدا حافظ۔